الله يخلي ما يصيرك. ماشي. اذا وصل يزعج وزنك، دا اقول لك الله يخلي ابوك، دا اقول لك بدول عينك، دا روح خلصك اخوك دار سبعتك كتب. روح بلتت، روح اسلح، روح ادعي لاخوك، روح اسلح، روح اذبح لك بعير ديناصور، روح. يا صاحب تقلب عني هلا تعال من هنا. لا. لك متى يسووك يا منو هذا؟ ماشي، هذا ابو حزام. منو دا يسووك؟ وك هذا. بسرعة قول لي. هذا. بسرعة فشل. منو هذا؟ هذا تورط اليوم. خطية تورط. هذا زايد علينا اليوم زايد. شو يا من؟ هذا غير هذا؟ هذا غير هذا. كله كله كله. اي زرق زرق زرق. هلا. راح تخلص. لك ايش بيك انت؟ أبعتك بعرضي هنا أنا أنا بحياتي ما شاف واحد يحب الكتل قد هذا. أدري دوسك مال الكتل، فهمني؟ يطلق مخصصات على الكتل. أبعتك بعرضي هنا أنا بس أدق بي ويقول لي غني، أدق بي ويقول لي غني. أدري بابا إبراهيم تاط لساني، فهمني؟ زورقت عينه ولا يبين عليه ولا ولا انه بس من على الكتف باور، انه بس ريس على الكتف بابا، صار مدوش بالعافية، ربرب ربرب واقع له الكتل، واقع له باسك بعرضي شفته؟ ها؟ ترى خام عبالك كان يخلي ولا كذا؟ والله علينا وحتى ثلاث جرين. ابعتك بعرضي هنا عبسك. خام عبالك خالي وحاط لك فتمه الفاشة هنا جاي. شنو انت؟ يا بابا لا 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 هلال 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 بعد كده حلو، بع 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 خاف من عندي، بع بع هلال بع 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 يا بابا لا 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 ابعتك بعرضي يا بنت، تعرفني كل زين، ابويا ما اعرفه والله رجعتك، شوف على من جاي، والله رجعتك، ابعتك بعرضي لا لا والله اكلك انت اكلك والله شافني ساكت والله رجعتك وعيلتك من الخوف. يما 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 شوف على من جاي. اقول لك شنو شنو اقول لك؟ شنو هاي عينك مزورقه واشي؟ عيني مزورقه؟ طبعا يزورق من الحرايه، من السحاب، من السحاب، طبعا يزورق. شو يصير عينه هايشه؟ طبعا يسولف قرايه وسهر وتعب وراشدية ومصادر. انسان تعبان على نفسه حيل، ما خليت شي ما قريت والله ودعتك الان كل كتاب قد الكنتور. هيك عبالك راسه رجيت وصرت مطرب، ما خليت شي ما قريت، انا اركض الكتاب ورايا. هيك عبالك راسه نسيت لو زرقته هيك زرقته. هسه دفشتك انت بعرضي. انا عنك طلع. انقلوزو، تعرف انقلوزو؟ ها؟ فاهم؟ بلوزو تعرف؟ بلوزو بس اسمع بع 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 This is a cup. تعرف؟ لغات عربو تعرف عربو؟ بس اسمع طبعا اسمع بع هؤلاء اخوات كان. هذا في النص هذا اخوه الصغير هذا. ابعتك بعرضي هنا ابشر. وايضا هناك عندنا احنا الموسيقيين العالميين الكبار، هناك عندنا جهاز. هذا الجهاز موجود هنينة، موجود هنينة تحت القليب، تحت القليب بجانب الشلوة، بجانب الشلوة وبصف الفشة. هذا الجهاز يضخ الموسيقى لاسيقيا، احنا نسميه جهاز ال feet pump. feet pump ويغني؟ اي. لازم تجاري. ابعتك بعرضي نانا بسك انت ربع هاي شلون هلال؟ اللي عاجبكم اللي دا يصير؟ عاجبكم؟ دا لكم فلوس محمد، كل شيء. دا يشرفكم. أبد. اكو شغله بيناتكم انا ما اعرفها. لا. يلا برا يلا. يا سرحان تعال ابسطك، تعال ضحكني وبس. سرحان تعال ابسطك، اذا ما ابسطك ازعل عليك. ليش؟ لا ماني على مودك حتى ما تخلى كرونه بتاعتي. خلي اهدى بتاعتي. لا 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 خلي ابسطك بتاعتي. هلال عمي تعال. هاي ايش بيه؟ بس هلال قربنا؟ لا كبرنا من ذاك الصبوع ليس خاني ولا. كبرنا كبيرة ما نعرف شو تريد هسه؟ شو تريد؟ قال علينا ثلج قال. الشغلات هاي عتيقة، ايه؟ قديمة بابا هاي. عتيقة ثلج قال يا اخي. سمع سمع، تدري من يمتى؟ من كان بعير سعاف. تسديدة قلنا كبيرة اكو جدد، اكو جدد يا ثلج يا شو. قال علينا احنا نذب الفلس بالدبس ونعرف طرونه وكتبه. هاي جديدة يا اخي، ثلج وكان لنا تراعى جديدة. قلنا كبيرة. كبرنا خفها القميص بعمل شيء مزرعة القميص. هذا شنو هذا؟ منطقك عاقل وقرأ لك الكتاب هالكبرى بقد الكنتور، ايش قاري؟ ليش قال علي؟ وجبتك من الشغل. وين قاري؟ وش ما يكتب انا عرفان؟ انا مكتشفه. اكبر كتاب قاري مجلتي. خابرنا منطقك عاقل عربو وانجلوزو. وايضا وايضا وهنينة تحت القليب بجانب الشلوة يم الفشل طف الكرشة. بس حكي لا من نفس فشة وكرشة، هاي الهوسة كلها مو فشة وكرشة وقليب وهم في تمام. هاتوا وهنا شور كل شيء. نزيلة بعد على عربو انجلوزو وهؤلاء خوات كانوا، وانا اخوهن الصغير، انا بزر القعده على ساعه. لا كان من الخوات. ادري ليش يطار الناس؟ كان ما عدا خوات، ولك تعلمني بيهم 5 سنين جيرانهم.